السلام عليڪم منهنجا پيارا دوستو، آئون آهيان توهان جو پنهنجو وزير انڙ عرف جمعو جڳاڙي. سنڌ گورنمينٽ ڪروڙين روپين جون ويگو ورتيون. هاڻي توهان پاڻ سوچيو ته جيڪڏهن ماڪڙ، مون کي کل به ڏاڍي ٿي اچي پر روئڻ به اچي ٿو يار، جيڪڏهن ويگو ڪروڙين روپين جي ويگو جيڪڏهن فرض ڪيو ڪيلي ۾ جيڪڏهن ماڪڙ اچي وڃي ته اها ويگو ڪيلي ۾ لهندي ڪيئن؟ فرض ڪجو جنتر ۾ ماڪڙ اچي وڃي ۽ جنتر ۾ پاڻي هجي ته اها ويگو جنتر ۾ ڪيئن لهندي؟ فرض ڪجو جيڪڏهن ڀونن ۾ ماڪڙ اچي وڃي ۽ اسان ويگو وارن کي فون ڪيون اهي اچن جيڪي ماڪڙ ڀڄائين ته هو ويگو ته سڀ ڀون لتاڙي ڇڏيندي، رهندو ماڪڙ گهڻو نقصان ٿئي ويگو ڪندي. سو انهي لاء ڪري اسان ٽين ڊٻا وڄايون پيا، ڏاڍي ڪوشش ڪئي سون، پوء آخري ۾ مون ماڪڙ کي مون پنهنجي مرشدن جو قسم ڏنو ته ڀيڻ منهنجي ادي خدا کي مڃ اسان کي ڇڏ، جن وٽ هزارين ايڪڙ زمين هن انهن ڏي ڇو نٿي وڃي، انهي رن ڀاڳي وڃي ئي ڪونه ٿي، ڦريو سريو اسان غريبن جي فصل کي تباهه ٿي ڪري. سو انهي لاء ڪري محنت ڪيم، پهرين ته مون سوچيو ته ايڪو سائونڊ وٺان، ممتاز مولائي جا ڪلام لڳايان، استاد جلال چانڊيو لڳايان ته معنيٰ ماڪڙ ان جلال چانڊيي ڪلام تي ڀڄي، پر اهو نسخو آئون انشاء الله وري ڪوشش ڪندس استعمال ڪندس. بهرحال هينئر مون چيو ته ڀلا هن مرشدن جا واسطا ڏنم، مون چيو معنيٰ جان ڇڏي اهو وڊيو انهي ڪري مون ٺاهي ۽ انشاء الله مون کي اميد آهي ته اها وڊيو دوستن کي ضرور پسند، جيڪي سماج ۾ جيڪي ڪم ٿين ٿا آئون ان جي عڪاسي ڪندو آهيان. سو اميد آهي دوستن کي وڊيو ضرور پسند ايندي. جيڪڏهن توهان کي وڊيو پسند اچي ته ماري چينل کي سبسڪرائيب ڪجو ۽ ان گهنٽي کي دٻاجو ۽ انشاء الله توهان مون کي سبسڪرائيب ڪيو، مان توهان کي اپيل ٿو ڪيان ۽ آئون ڪوشش ڪندس ته تمام بهترين وڊيو ٺاهي توهان دوستن جي آڏو پيش ڪيان. الله سائين آباد ڪندو. او ادي ماڪڙي، او اسان جي ڀينگ ڪري ڇڏي. هي توکي سائين مراد علي شاهه جو واسطو آ، هي توکي جهولي آ مرشد قائم علي شاهه جي، جيڏي جي آهين اوڏي جي وڃ هلي، توکي قسم آهي اسان جي وڏڙن جو، او تنهنجو ڪو پير مرشد هجي ادي ماڪڙي، هي ڏس او ڀيڻ ماڪڙي، تو اسان جا فصل کائي تباهه ڪري ڇڏيا، هي هاڻي جهولي ٿو وجهين، هاڻي اسان جي پچر ڇڏ، اسين توکي ڀڄائي ڀڄائي ٿڪجي پيا آهيون، او نڀاڳي تون ته وڃين ڪونه ٿي. وري هڪڙو چڪر سيد پير سائين قائم علي شاهه جي جهولي ٿئي، ڀلا اوڏهين وڃ، ات سائين خير پور ويٺو ته انهي جي فصل جي وڃي تباهي ڪر، اسان کي مسڪينن کي ڇڏ، او منهنجي ماڪڙ ادڙي ڀيڻ، او ماڪڙ وڃ ڀلا هيڏهين، هي جيڪي سائين چونڊيل نمائندا آهن، اڙي هيڏهين نه ٿي وڃي مار پوي، خدا انهن جا فصل نه ٿي کائي، هو ته سڀ آئسوليشن ۾ ويٺا اٿئي، ٻاهر به ڪونهن، اوڏهين وڃ انهن کي کاء، اسان کي ڇو جو اسان جي پويان لڳي آهين ماڪڙ. نعري ڀٽو نعري ڀٽو نعري ڀٽو ڀٽو نعري ڀٽو. او نه دوا ٿي لڳي نه ماڪڙ کي دعا ٿي لڳي. نعري ڀٽو نعري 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 ڀٽو جيئي جيئي ڀٽو. وڃي ڪونه ٿي ڀٽي نعري تي حر ٻڌي ئي ڪونه ٿي ٻوڙي ٿي ويا حر حر ٻوڙي ٿي ويا. ادا جمعه جڳاڙي ڇا ٿيو ڊٻو کڻي نعرا پيو هڻي جهنگ ۾ چريو ٿيو ڇا؟ اي ماڪڙ تباهي ڪري ڇڏي ادا. ڪيئن تباهي ڪئي ڀاء منهنجا؟ جنتر ڏس کائي ڇڏي ڪيلو کائي ڇڏي. هاڻي پڇاڙي مون چيو جيئي ڀٽو هاڻي ٿئي ڪونه ٿي. اڇا. ها نعري ڀٽو نٿي اٿئي. نه پوء ڇو نٿي اٿي ۽ سنڌ سرڪار ڇا ٿي ڪري ماڪڙ ته هڪ ڪرونا جو خوف ٻيو مهانگائي ٻيو هيء ماڪڙ آئي آ عوام ڪيڏانهن وڃي غريب آبادگار توهان جهڙا ڪيڏانهن وڃن. ڏس ڪيلو تباهه ڪري جنتر ادا. ها. سنڌ حڪومت ويچاري وڏو وس ڪندي. ها. چلو ماڪڙ ويندي هلي نه. ها. جيئن ماڻهو خون ٿيندو آ پوليس دير سان پهچندي آ چور ڀڄي ويندا آهن قاتل ڀڄي ويندا آهن سنڌ حڪومت به ائين ڪندي چلو ماڪڙ تباهي ڪري هلي ويندي نه. پوء وري بجيٽ ايندي اڳئين سال وانگر جيئن پوئين سال کائي ويون ماڪڙ جي سڀ کائي. آبادگارن سان ڇا صورتحال آ منهنجا ڀاء آبادگار ڪهڙي صورتحال ۾ آهن ڪيئن ٻچڙا اٿو سنا ڪيئن ٿيندو ڪم آبادگارن جو. ادا وڏو ظلم آ منهنجا ها. ڏسي وئي ماڪڙ هاڻي صبح واري ڀڄائي ڀڄائي منهنجو ڪاڪڙو لهي پيو آ هي تون منهنجي حالت ڏس يار منهنجي ڀڄ پر اسان کان يار ظلم. ٻچڙن جي ڪيئن ٿيندو گاڏين جا پيٽرول گاڏين جا خرچ بنگلن جا خرچ نوڪرن جا خرچ ڪيئن ٿيندا. جيڪي اسان جا چونڊيل نمائندا آهن، جيڪي منسٽر آهن، جيڪي زراعت کاتي ۾ اهڙا ڄٽ ڄٽ منسٽر ويٺا ويٺا ڪيا اٿن، جن کي ڪا زراعت جي خبر ئي ڪانهي ڪا. هي اسان جا دشمن اٿو وڏي ۾ وڏا. هي گاڏيون جيڪي سرڪار آيون آهن گاڏيون چوندا الائي ڪهڙيون آهن. ها ها گاڏيون اسان ڏٺيون پر صرف جيڪي هتي جا چونڊيل نمائندا ۽ ڀوتار سردار آهن سڀ انهن جي بنگلن تي بيٺا آهن انهن جي زمينن کي اسپري ڪرائين پيا باقي جي اسان جهڙا غريب غربا آهن انهي لاء. وزيراعظم عمران خان کان ڇا ٿو مطالبو ڪرين تون؟ وزيراعظم عمران خان اهو ته ڇا وڃي هي سنڌ حڪومت آ زراعت کاتو اسان وٽ پنهنجو منسٽر ويٺو آ هيڏي ساري سنڌ گورنمينٽ آ اسان جي زراعت زراعت ئي آهي جنهن تي سنڌ سڄي هلي ٿي اسان جو ٻهراڙي ٽوٽل جيڪو آ گذر سفر اسان جو زراعت تي آ زراعت تباهه سمجهو ملڪ تباهه سنڌ تباهه.